Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Learn Quran word by word aur Abid Raja channel ki taraf se aaj Surah An Nisa ka lesson number 9 normal lesson padhna sikhaunga aap logon ko. Aaj hamara 5va para bhi start ho raha hai. Alhamdulillah pehle 4 para main padha chuka hu, unki video upload kar chuka hu. Mere channel Abid Raja pe padhiye, aap log wahan se ja ke padhna seekh sakte hain. To aaj ka lesson jo hai وہ ہم سٹارٹ کرتے ہیں سورۃ النساء. بسم اللہ الرحمن الرحیم. پانچویں سپارے کا پہلا لیسن ہے والمحصنات. نون کھڑا زبر نا تا پیش تو پڑھیں گے. واو زبر لام وال میم پیش ہا مح والمحصنات زبر سا والمحصنات نون کھڑا زبر نا والمحصنات من نون زبر نون نن من النساء إلا ما ملكت ما ملكت أيمانكم أيمان نون پشنو أيمانكم. کافی دوستوں نے مجھے کال کی کہ آپ ہجے کر کے ہی آگے بھی پڑھاتے جائیں, تو ان سے گزارش ہے کہ آپ لوگ کوشش کریں کہ جو نورانی قاعدہ میرے چینل پہ پڑھا ہے وہ پڑھ لیں. پانچویں سپارے میں ہجے کرنے کا مقصد نہیں ہے, پانچویں سپارے تک آپ کو ایسے روانگی کے ساتھ پڑھنا آنا چاہیے. اگر کسی دوست کو مشکل ہو رہی ہے تو وہ پہلے نورانی قاعدہ ایک بار پڑھ لے اور اس کے بعد انشاءاللہ آپ کو آگے اسی طرح پڑھنا آ جائے گا. والمحصنات من النساء الا ما ملكت ايمانكم كتاب الله كتاب زبر لام بل كتاب الله عليكم وأحل لكم لام زبر لا قاف پیش میم كم لكم ما وراء ذلكم أن تبتغوا بأموالكم وعلیکم محسنین میم پیش ہا محسوازر سی محسی نونزر یا نی محسنین غیر مسافحین و احل لکم ما وراء ذالکم ان تبتغوا باموالکم محسنین غیر مسافحین فمستمتعتم تا پیش میم تم فمستمتعتم به منهن فآتوهن. حمزہ کو اس لیے کھینچا, کھڑا زبر ہے اوپر. فآتوهن اجورهن فریضہ ولا جناح علیکم فیما ترازیتم تا پیش میم تم ترازیتم به میم زیر میم مِن بَعْدِ دَال زِر لام دِل مِن بَعْدِ الْفَرِيضَةِ إِنَّ اللَّهَ كَانَ عَلِيمًا حَكِيمًا. وَمَن لَّمْ لام زبر ميم لَمْ وَمَن لَّمْ يَسْتَطِعْ مِنكُمْ طولاً طوا زبر واو طولاً دو زبر لن طولاً أين كي حل حا زبر لام حل أين كي حل محصنات تل تازر لام تل محصنا نون كذا زبر نا صنا تل مؤمنات ميم پیش حمزہ ميم زیر می مؤمنات فَمِمَّا مَلَكَتْ أَيْمَانُكُمْ مِنْ فَتَيَاتِكُمُ
مؤمنات فتياتكم المؤمنات والله أعلم بإيمانكم بعضكم من بعض بعضكم كافش ميمكم بعضكم من بعض فانكحوهن بإذن أهلهن وآتوهن أجورهن بالمعروف محصنات غير مسافحات ولا متخذات أخدان فإن أتينا بفاحشة فعليهن نصف ما على المحصنات من العذاب ذلك لمن خشي العنة منكم وأن تصبروا خير لكم والله غفور رحيم صدق الله العظيم.